جشن آزادي مبارڪ. 14 آگسٽ پاڪستان جي 78 هين جشن آزادي جي پرمسرت موقعي تي ملڪ جي صدر Asif Ali Zardari, P P chairman Bilawal Bhutto Zardari, وزيراعليٰ Sindh Syed Murad Ali Shah, P P ladies wing Sindh جي صدر M P A Adi Faryal Talpur, صوبائي وزير ورڪس سروسز ۽ جيل کاتو حڪومت سنڌ سميت اهل وطن پاڪ فوج سان گڏ ضلعي ٺٽي جي عوام کي دل جي گهراين سان جشن آزادي جون کوڙ ساريون مبارڪون پيش ڪندي ملڪ جي ترقي ۽ خوشحالي لاء دعاگو آهيان ۽ وچن ٿو ڪريان ته عوام جا بنا فرق جي خدمت ڪندو رهندس. پاران P P M N A Sadiq Ali Memon صدر پي پي ضلعو ٺٽو.